الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود. ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل. صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सभई साथी जिन जी मुहब्बत सां बआवाज़ बुलंद दुरूद शरीफ पढ़ो। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى. محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام علماء کرام، انتهائي ذي قدر ذي وقار ساٿيو، منهنجو محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، توهان ۽ اسان اڄ هن ڳوٺ محمد فائق آجباڻي جي اندر هن سالانه عظيم الشان سيرت النبي صلي الله عليه وسلم جي عنوان سان منعقد ڪيل اڄ جي هن پروگرام ۾ برادر مڪرم و محترم محمد زاهد آجباڻي صاحب جن جي دعوت الله جي پاڪ قرآن جي محفل ۽ مجلس ۾ يقيناً محض الله رب العزت کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا آهيون. دعا آهي ته پروردگار توهان ۽ اسان جي هن حاضري کي منظور و مقبول فرمائي. منهنجو به حرمين شريفين جو سفر هو. تقريباً 20 ڏهاڙا الله تبارڪ و تعالي مون کي ان پاڪ سرزمين تي رهايو. تقريباً 8 ڏهاڙا مان مديني جي پاڪ سرزمين تي رهيو ۽ الحمدلله منهنجو هوٽل جيڪو هو بلڪل حضور جي روضه اطهر جي سامهون هو. حضور جي روضي جا ديدار ڪيون پيا، پنهنجي دل کي سنواريون پيا. حقيقت اها آهي ته جنهن انسان جي آقا سان محبت آ ۽ پوء اهو هڪڙو دفعو ان ملڪ مان ٿي ٿو اچي ته پوء ان کي ٻئي ملڪ ۾ مزو نه ايندو. پوء چوندو رب هاڻي راهه به هتي هاڻي مار به هتي. اهڙو پاڙو به خوش نصيبن کي نصيب ٿيندو آ. ۽ مسلمانو جنت البقيع جهڙو قبرستان به خوش نصيبن کي ملندو آهي. نه آقا جي شهر جو ڪو مثال آ، نه آقا جي ڀرسان سمهيل جنت البقيع جي قبرستان ۾ صحابه يا جيڪا وڏا الله جا پيارا ٻانها ستل آهن، نه انهن جي ڀاڳن سان ريس اهي. بهرحال دعا ئي ڪري سگهجي ٿي الله تبارڪ و تعالي. سڀني کي بار بار مڪي ۽ مديني جا ديدار نصيب ڪرائي. الله سائين بار بار اوهان سڀني کي ڪعبة الله جا طواف نصيب ڪرائي. الله تبارڪ و تعالي اوهان سڀني کي بار بار عمري جي سعادت نصيب ڪري. الله تبارڪ و تعالي اوهان سڀني کي بار بار حج مبرور نصيب ڪري ته الله تبارڪ و تعالي توهان سان سڀني کي بار بار پنهنجي محبوب جي روضه اطهر تي درود و سلام پڙهڻ جي توفيق نصيب ڪري. الله اڪبر ڪبيرا. وقت به انتهائي مختصر آ. مان ڪوشش ڪيان ٿو ته پنهنجي مختصر وقت ۾ مان پنجن ٻن چئن ڳالهين کي اڪلايان ۽ اوهان کي سمجهايان انتهائي توجه سان، انتهائي غور سان، فڪر سان، محبت سان ۽ عقيدت سان اهي ڳالهيون ٻڌو. منهنجي تقرير جو مزاج آ. نه منهنجي تقرير ۾ گار هوندي آ، نه گند هوندو آ، نه تنقيد هوندي آ. منهنجو ڪم آ الله جو پاڪ قرآن پڙهڻ، ترجمو ڪرڻ. آقا جي حديث مبارڪ پڙهڻ ان جي تشريح ڪرڻ بس بيان اهو حقيقي بيان به اهو آيا هي قرآن ٻڌڻ آئون حضور جو شان ٻڌڻ آيا الله جي توحيد ٻڌڻ آيا سي حضرات صحابه اڪرام جو شان ٻڌڻ آيا سي بهرحال رجب المرجب جو مهينو هلي پيو ڪنهن مهيني ۾ ڪنهن صحابي کي ڳالهايو ٿو وڃي ته ڪنهن مهيني ۾ ڪنهن صحابي کي ڳالهايو ٿو وڃي. هڪڙي ڳالهه پنهنجي ذهن نشين ڪري ڇڏيو. اڄ دنيا جي اندر جيڪڏهن ڪو چڱو ڀلو انسان جنهن کي الله عزت ڏني آ، يا ڪو خان هجي يا ڪو نواب هجي يا ڪو سردار هجي يا ڪو ڀوتار هجي، پوء سردار صاحب ڪنهن هڪڙي ماڻهوء تي پنهنجو هٿ رکي ته هي منهنجو خاص ماڻهو آ. هاڻي رعايا ٻڌو، راڄ ڀاڳ وارن ٻڌو، پنهنجن ۽ پراين ٻڌو. بابا هن جي مٿان سردار صاحب پنهنجو هٿ رکيو آ، سردار صاحب چيو آ هي منهنجو خاص ماڻهو آ، خاص ماڻهو آ، خاص ماڻهو آ. وري توجه ڪجانء، هاڻي پوء ڪو توهان مان ان سان ڳالهائيندو؟ ان کي گار ڏيندو؟ ويهڻ ته پري جي ڳالهه آ. ان سان تيز ٿي ڳالهائيندو، ڳالهائيندا هلو. ان سان تکو ٿي ڳالهائيندو، سوال ئي پيدا ناهي. سردار صاحب جي موچڙن جو ڀؤ آ، خوف آ. ڪوئي ان سان ڪونه ڳالهائيندو. ته مسلمانو هڪڙي ڳالهه پنهنجي ذهن نشين ڪري ڇڏيو. الله جا جيترا نبي هن روء زمين تي آيا، سمورن نبين جو انتخاب به ڪائنات جي الله ڪيو هو ته مديني جي مير جا جيترا صحابه بڻيا، سمورن صحابين جو انتخاب به ڪائنات جي الله ڪيو هو. پڙهو قرآن کي ۽ حديث کي. پوء جيڪا هڪڙي ڳالهه ڪو غلط ثابت ڪري، جيڪا چور جي سزا اها منهنجي سزا. نبين جو انتخاب ڪرڻ وارو به ڪائنات جو الله پاڻ هي. ڪير آ؟ الله جو نالو محبت سان ڪير آ؟ الله جو نالو باآواز بلند ڪير آ؟ نبين جو انتخاب ڪرڻ وارو به ڪائنات جو الله پاڻ. ته مسلمانو صحابه جو انتخاب ڪرڻ وارو به ڪائنات جو الله پاڻ. الله جا نبي ڪم و پيش سوا لک نبي الله جا هن روء زمين تي آيا ڀلي توجه ڪجانء ڪم و پيش سوا لک الله جا نبي هن روء زمين تي آيا. ته ڪم و پيش مٺڙي محمد ڪريم جا سوا لک صحابه بڻيا. هوڏي سوا لک نبي، هيڏي سوا لک صحابي. ڳالهه کي غور سان ٻڌجانء، توجه سان ٻڌجانء، تنهنجو ايمان تازو ٿي پوندو. هوڏي سوا لک الله جا نبي، هيڏي سوا لک مٺڙي محمد ڪريم جا صحابي. پوء ان سوا لک نبين مان. 313، 313، الله جا رسول. ابا گهڻا؟ ڳالهايو گهڻا؟ 313، الله جا رسول. سوا لک نبين ۾ 313 الله جا رسول ته مسلمانو! حضور جي سوا لک صحابه ۾ 313 بدري صحابه. سبحان الله چوندا هلو ته مان وڌندو هلان. 313 رسولن جو شان ٻين سمورن نبين کان مٿي، 313 رسولن جو شان ٻين نبين کان مٿي ته بلڪل اهڙي طرح 313 بدري صحابه جو شان سوا لک صحابه کان مٿي. وري وري 313 الله جي رسولن مان 10 الله جا رسول اولو العزم ها. هاڻي توجه ڪجانء. 313 الله جي رسولن مان 10 الله جا رسول اولو العزم نبي ها، اولو العزم رسول ها. هاڻي توجه ڪجانء. 313 بدري صحابه مان 10 صحابه جن کي حضور جيئري جنت جي خوشخبري ڏني هئي. الله اڪبر ڪبيرا. هو 10 اولو العزم الله جا نبي، هي 10 جن کي آقا جنت جي خوشخبري ڏني. هاڻي توجه ڪجانء. هو 10 اولو العزم نبين مان 4 الله جا نبي چئن وڏن ڪتابن وارا. ابا چار آسماني ڪتاب آيا. صحيفا کوڙ آيا، چار آسماني ڪتاب آيا، تورات آيو، زبور آيو، انجيل آيو، هي الله جو پاڪ قرآن آيو، وري توجه ڪجانء، تورات جو وقت ختم ٿي ويو، انجيل جو وقت ختم ٿي ويو، زبور جو وقت ختم ٿي ويو، 1400 سال پهريان رب پنهنجي محبوب جي مٿان قرآن کي نازل ڪيو، 1400 سال پوء الله جو پاڪ قرآن به موجود آ ته مٺڙي محمد ڪريم جو فرمان به موجود آ. الله جا نبي آيا، سڀني جو وقت مقرر هو. ڳالهه کي سمجهندو وقت مختصر آ، سڀني جو وقت مقرر هو، پر توجه ڪجانء، حضرت آدم صفي الله آيو تبليغ ڪري هليو ويو، حضرت نوح نجي الله آيو تبليغ ڪري هليو ويو، حضرت ابراهيم خليل الله آيو تبليغ ڪري هليو ويو. حضرت اسماعيل ذبيح الله آيو تبليغ ڪري هليو ويو. حضرت دائود خليفة الله آيو تبليغ ڪري هليو ويو. حضرت يوسف صديق الله آيو تبليغ ڪري هليو ويو. حضرت سليمان آيو، حضرت زڪريا آيو، حضرت يحيٰ آيو، حضرت يعقوب آيو، حضرت ايوب آيو، تبليغ ڪري هليا ويا، حضرت موسيٰ ڪليم الله آيو، تبليغ ڪري هليو ويو، حضرت عيسيٰ روح الله آيو، تبليغ ڪري هليو ويو. ماڏي توجه ڪجانء، تنهنجو ايمان تازو ٿي پوندو. الله اڪبر ڪبيرا. سڀني نبوون جي نبوت محدود هئي، رسولن جي رسالت محدود هئي، ڪو محلي جو نبي هو، ڪو علائقي جو نبي هو، ڪنهن نبي جو ڪيترو وقت هو، ڪنهن نبي جو ڪيترو وقت هو، پر قربان وڃان مديني جي مير آمنه جي لال جي شان تان، جڏهن منهنجو آقا آيو نه، رحمت للعالمين آيو نه، هي نبين جو سردار نبي، هي رسولن جو پڳدار نبي، هي ڪائنات جو مهدار نبي، هي الله جو دلبر، هي نبين جو افسر، هي شافع محشر، هي ساقي ڪوثر، هي بلند ۽ بالا قدر، هي رحمت جو سمندر چئي ڏي سبحان الله. جڏهن مديني جو مير آيو نه، رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو، چئي ٿو، محمد رسول الله والذين معه اشداء علی الڪفار رحماء بينهم تراهم رڪعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. او محمد فائق آجپاڻي جا غيور مسلمان، جڏهن منهنجو آقا آيو نه، الله جو محبوب نبي آيو نه، رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو، چئي ٿو، ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين وڪان الله بڪل شيء عليما. او منهنجا محبوب، مان الله سڄي ڪائنات کي تنهنجي ڪري خلقيو آ، لولاک لما خلقت الافلاک، او منهنجا محبوب، جيڪڏهن مان الله توکي نه خلقيان ها، مان الله آسمانن کي نه خلقيان ها، مان الله زمينن کي نه خلقيان ها، او منهنجا محبوب، جيڪڏهن مان الله توکي نه خلقيان ها، مان الله سج کي نه خلقيان ها، چنڊ کي نه خلقيان ها، تارن کي نه خلقيان ها، لولاک لما خلقت الافلاک، او منهنجا محبوب، جيڪڏهن مان الله توکي نه خلقيان ها، مان الله سمنڊن، دريائن ۽ نهرن کي نه خلقيان ها، لولاک لما خلقت الافلاک، او منهنجا محبوب، جيڪڏهن مان الله توکي نه خلقيان ها، مان الله ريگستانن کي نه خلقيان ها، جنگلات کي نه خلقيان ها، هوا کي نه خلقيان ها، باهه کي نه خلقيان ها. لولاک لما خلقت الافلاک او منهنجا محبوب جيڪڏهن مان الله توکي نه خلقيان ها، مان الله جانورن ۽ درندن کي نه خلقيان ها، پکين ۽ پرندن کي نه خلقيان ها، لولاک لما خلقت الافلاک او منهنجا محبوب جيڪڏهن مان الله توکي نه خلقيان ها، مان الله انسانن کي نه خلقيان ها، جنن کي نه خلقيان ها، فرشتن کي نه خلقيان ها، لولاک لما خلقت الافلاک او منهنجا محبوب جيڪڏهن مان الله توکي نه خلقيان ها، مان الله ڪائنات کي به نه خلقيان ها. نعري تڪبير شان محمد مصطفيٰ عظمت محمد مصطفيٰ نعري تڪبير. منهنجو آقا آيو سڀ کان آخر ۾ هو. سائين آخر ۾ آيا نه. نبي ايندا ويا. حضور سڀ کان آخر ۾ معنيٰ توجه ڪجانء. منهنجو آقا آيو سڀ کان آخر ۾ هو. سبحان الله ۾ سستي نه ٿئي. رب محمد جو قسم منهنجو آقا هيو سڀ کان اڳ ۾. جڏهن حضرت آدم صفي الله دنيا جنت مان دنيا ۾ آيو. بي بي حوا هئي مڪي جي سرزمين تي ۽ ڏاڏو آدم ڪاٿي هو خبر اٿو؟ انڊيا جي سرزمين تي. ڪاڏي رهي انڊيا ڪاڏي رهيو مڪو. پهريان انسان هن ڌرتيء تي پريشان الله جو نبي آ. رب کي ٻارائي پيو رب مهرباني ڪر رب دعا کي قبول بي بي حوا سان ملائي رب گهر واري سان ملائي رب مهرباني ڪر دعا قبول نه پئي ٿئي. سبحان الله چئو ته اڳتي وڌان. خبر اٿو رب کان ڪهڙي دعا گهري؟ ابا ٻڌايان؟ ذوق ۾ ويٺا هو نه، تنهنجو ايمان تازو ٿي پوندو. چئي ٿو ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنڪونن من الخاسرين. بزرگن ڪتابن جي اندر لکيو آ حضرت آدم صفي الله رب کان دعا گهري پر پهريان هي لفظ چئي او منهنجا ڪريم الله او منهنجا رحيم الله او منهنجا حنان الله او منهنجا منان الله او منهنجا واسع المغفره الله او منهنجا رب مهرباني ڪر مان آدم جي دعا کي قبول ڪر او منهنجا الله توکي تنهنجي محبوب محمد رسول الله جو واسطو آ. رب کي ته هر شيء جو علم آ الله عالم الغيب آ. ابا رب ڇا آهي؟ ڳالهايو ڇا آهي؟ عالم الغيب رب کي هر شيء جو علم آ پر رب وري پڇيو آدم توکي ڪيئن خبر پئي محمد مان الله جو محبوب آ هاڻي توجه ڪجانء چئي ٿو او منهنجا الله جڏهن تون مان آدم جو جسم پنهنجي رحمت وارن هٿن سان ٺاهي ڪري منهنجي اندر روح وڌو نه او منهنجا مولا جڏهن منهنجي اک کلي نه منهنجي پهرين نظر ۽ نگاهه تنهنجي عرش تي پئي او منهنجا مولا مون کي تنهنجي عرش معليٰ تي لکيل نظر آيو لا اله الا الله محمد رسول الله. وقت ڪونهي تفصيل ۾ نٿو وڃان. حضور آيو سڀ کان آخر ۾ پر آمنه جو لال هيو ڳالهايو هيو سڀ کان اڳ ۾ پوء مان هيئن چوان سب سي پهلي مشيت ڪي انوار سي نقش روح محمد بنايا گيا. سادي چوندا آهن اي وهابي حضور جا گستاخ آهن. رب محمد جو قسم لعنت هجي ان تي جيڪو حضور جي گستاخي جو سوچي. اسان مديني جي مير جي غلامن جي غلامن جي غلامن جي غلامن جا به غلام هون. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ اسان سهڻي ابوبڪر صديق سان پيار ٿا ڪيون آقا جي ڪري. اسان امير عمر سان پيار ٿا ڪيون آقا جي ڪري. اسان سهڻي عثمان ذي النورين سان پيار ٿا ڪيون مديني جي مير جي ڪري. اسان مرشد علي سان پيار ٿا ڪيون الله جي محبوب جي ڪري. اسان حضور جي سوا لک صحابين سان محبت ٿا ڪيون مديني جي مير جي ڪري. چوڻ ڏين، سب سي پهلي مشيت ڪي انوار سي نقش روح محمد بنايا گيا، پھر اسي نقش سي لي ڪي تابانيان بزم ڪونو مڪان ڪو سجايا گيا. حشر ڪا ڊر مجھي ڪس ليي ھو امي، ميري آقا ھين وو، ميري مولا ھين وو، جن ڪي قدمون مين جنت بڇائي گئي، جن ڪي ھاٿون سي ڪوثر لٽايا گيا. اي جنت تجھ مين حور و قصور رھتي ھين. سبحان الله ۾ سستي نه ٿئي. اي جنت تجھ ۾ حور و قصور رهتي هين، مين ني مانا ضرور رهتي هين. اي جنت تجھ ۾ حور و قصور رهتي هين، مين ني مانا ضرور رهتي هين. ميري دل ڪا طواف ڪر جنت ميري دل ۾ حضور رهتي هين. چئو صلي الله. نه نه هي سڄي فضا معطر ٿي وڃي. چئو صلي الله عليه وسلم. الله اڪبر ڪبيرا. وري توجه ڪجانء. حضور آيو سڀ کان آخر ۾ مديني جو مير هيو سڀ کان اڳ ۾. الله جو قسم سڄي ڪائنات کي گڏ ڪر منهنجي آقا جي شان جو مقابلو ڪونهي. آهي؟ ڳالهايو آهي؟ ڪونهي. مقابلو ته پري جي ڳالهه آ. هڪڙو صحابي مسجد نبوي ۾ آيو، سائين جن ويٺا آهن، چي چوڏهين جي رات هئي، منهنجي آقا جي چهري تي نظر پئي، ٻيا سڀ معاملا پنهنجي جڳهه تي، مان هڪڙو مثال ٿو ڏيان، منهنجي آقا جي حسن جو مقابلو به ڪونهي. ام عائشه سائڻ فرمايو ته. مصر جي عورتن حضرت يوسف جو حسن ڏسي بيهوشيء ۾ پنهنجا هٿ ڪٽيا. ابا ائين نه قرآن جي آيت آ وقطعن ايديهن وقلن حاش لله ما هذا بشرا. الله اڪبر رڙيون نڪري وين. هيڏو سهڻو حضرت يوسف. هيڏو سهڻو خبر نه پيني ۽ شري هلي پئي هلي پئي هٿ وڙجي ويا رتو رت ٿي ويو. منهنجي امي سيڻ ٿي فرمائي مصر جي عورتن بيهوشي جي حالت ۾ پنهنجا هٿ ڪٽيا ها پر جيڪڏهن اهي عورتون منهنجي آقا جي حسن کي ڏسن ها. وڏي ڳالهه آ پر هن دور جي اندر جي مردن بيهوشيء ۾ نه هوش ۾ منهنجي آقا جي وضحيٰ واري چهري کي ڏٺي پنهنجا ڪنڌ ڪپائي ڇڏيا آهن. اڃا الله پنهنجي محبوب جي حسن کي پردي ۾ ڍڪيو. مولانا اسان کي ڪهڙي طاقت جو حضور جو حسن ڏسي سگهون. الله پنهنجي محبوب جي حسن کي پردي ۾ ڍڪيو. بزرگن ڪتابن ۾ لکيو آهي جيڪڏهن الله پنهنجي محبوب جي حسن کي هن دنيا وارن تي کولي ها ته دنيا جو سج ۽ چنڊ به منهنجي آقا جي چهري جي سامهون بي نور بڻجي وڃن ها. توکي خبر ڪهڙي آهي ته آقا جو شان ڇاهي؟ الله جو قسم. صحابي آيو، سائين جن ويٺا آهن، سائين جن جي چهري انور تي نگاهه پئي، چهرو ٻري پيو، چمڪي پيو. حضور ته حضور هو. عشاء جي نماز جو وقت هو، ڳالهه ذهن ۾ اچي وئي. صحابه حضور جي خدمت ۾ ويٺا، انڌيري رات هئي. جڏهن اجازت ورتائون وڃڻ لڳا، چيائون سائين اسان جو گهر ٿورو مديني کان ٻاهر آ، پري آ، فاصلي تي آ، يا رسول الله صلي الله عليه وسلم سائين اوندهه آ، گهر ڪيئن وڃون؟ سائين گهر ڪيئن وڃون؟ سائين صحابي کي فرمايو الله جا ٻانها وڃ ڪا ڪاٺي کڻي آ، ڪاٺي ڪا لڪڙي، اوهان سمجهو ٿا نه، لٺ. صحابي کڻي حضور جي خدمت ۾ آيو، معني توجه ڪجانء تنهنجو ايمان تازو ٿي پوندو. سائين ختم نبوت وارن مبارڪ هٿن ۾ اها لٺ کنئي. سائين لٺ تي هٿڙو گهمايو. حديث شريف جي ڪتابن ۾ اچي ٿو اها لٺ ائين پئي ٻري جيئن توهان اسان وٽ بلب ٻرندو آهي. سائين الله جا وٺ تون وڃ گهر. چيائين روشني جو بندوبست ٿي ويو، زبردست نتارن ۽ انتظار آقا جا هٿ لڳيا، لڪڙي ٻري پئي. ٻيو صحابي ويٺو هن چيو ته يار تنهنجو گهر به هيڏانهن آ منهنجو گهر به هيڏانهن آ ڀلا مان به توسان گڏيو ٿو هلان. چيومانس بابا بسم الله هل. چي ڪچهري ڪندا هلندا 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 آياسي هڪڙي موڙ تي پهتاسي هاڻي ان موڙ کان منهنجو گهر هو هيڏي هن جو گهر هو هيڏي. هاڻي هڪڙي وٽ ته هو روشني جو بندوبست. ٻئي صحابي چيو ته الله جا بنا تنهنجو ڪم ته ٿي ويو هاڻي منهنجي لاء وري ساڳي اوندهه ٿي وئي مان ڪيئن وڃان. مان ڪيئن گهر وڃان؟ چي يار هيئن ڪر ڏس ڪا ٻي ڪا لڪڙي پئي آهي هتي. ان روشني ۾ تلاش ڪيون هڪڙي لڪڙي پئي کنيائون. چي ڪوشش ڪيون ٿا ڪاميابي الله جي ذات ڏيندي هن لٺ کي حضور جا هٿ لڳل آهن. اها لٺ کڻي ڪري هن لٺ سان ملايائون جيئن موبائل موبائل سان ملائي بلوٽوٿ ڪندا هو نه. صحابه بلوٽوٿ پيا ڪن. هيئن جو هن لٺ کي هن سان ملايائون، حديث جي ڪتابن ۾ اچي ٿو، جيئن هوء پئي ٻري، تيئن هيء ٻري پئي. الله اڪبر ڪبيرا. هو پنهنجي گهر ويو، هي پنهنجي گهر ويو، چئو نه سبحان الله. حضور جي حسن جو معجزات جو ڪير مقابلو ڪندو ماري توجه ڪجانء. صحابي آيو چيائين چوڏهين جي رات هئي سائين جن جي چهري کي تڪيم آقا جو چهرو چمڪي پيو ٻري پيو. اچانڪ نظر کڄي وئي ته آسمان ۾ چوڏهين جي رات هئي، چوڏهين جو چنڊ بيٺو هو، چوڏهين جو چنڊ سمجهو ٿا ڪيڏو وڏو جلوو آ. چي دل ۾ خيال آيو ڏسان ته سهي. هر چوڏهين جي چنڊ کي تڪيان پيو، هر آقا جي چهري کي، هر چوڏهين جي چنڊ کي، هر آقا جي چهري کي ڏسان پيو، هي به سهڻو آ، هو به سهڻو آ، هي به حسين آ، هو به حسين آ، هي به چمڪي ٿو، هو به چمڪي ٿو، هي به ٻري ٿو، هو به ٻري ٿو. ڏسي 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 ان صحابي چوڏهين جي چنڊ کي چيو، چي چوڏهين جا چنڊ! تون به حسين آ، منهنجي آقا جو چهرو به حسين آ. چوڏهين جا چنڊ تون به چمڪين ٿو، منهنجي آقا جو چهرو به چمڪي ٿو. چوڏهين جا چنڊ تون به ٻرين ٿو، منهنجي آقا جي ختم نبوت وارو چهرو به ٻري ٿو. پر چوڏهين جا چنڊ ٻڌ، جڏهن توکي ڏسان ٿو، تنهنجي اندر مون کي داغ ٿا نظر اچن، مير ٿي نظر اچي، پر جڏهن پنهنجي محبوب جي چهري تي نظر ٿو ڪيان ته منهنجي آقا جو چهرو ته داغن کان به پاڪ آ. چاند سي تشبيھ دينا يه ڀي ڪوئي انصاف هي چاند سي تشبيھ دينا يه ڀي ڪوئي انصاف هي اس ڪي منھ مين ڇائيان اس ڪي منھ مين ڇائيان آقا ڪا چهرا صاف هي اس ڪي منھ مين ڇائيان آقا ڪا چهرا صاف هي. الله اڪبر ڪبيرا. توجه ڪجو مان چم. الله جا سوا لک نبي، حضور جا سوا لک صحابي. بابا توجه آهي، وقت مختصر آ، ڀڄندو ٿو وڃي، ڳالهه مان ڳالهه نڪرندي ٿي وڃي. آقا جا سوا لک صحابي، الله جا سوا لک نبي. الله جي سوا لک نبين مان 313 الله جا رسول. ابا گهڻا؟ ڳالهايو گهڻا؟ 313 الله جا رسول، حضور جي سوا لک صحابه مان 313 بدري صحابي، 313 الله جي رسولن مان 10 الله جا نبي اولو العزم نبي، حضور جي 313 بدري صحابين مان 10 صحابي اهي جن کي حضور جيئري جنت جي خوشخبري ڏني. ماري توجه ڪجانء. الله جي انهن ڏهن اولو العزم نبين مان چار ڪتابن وارا. تورات وارو، زبور وارو، انجيل وارو، قرآن وارو. ٽي ڪتاب ويا، قرآن قيامت جي صبح تائين هلندو، نه نه قيامت جي صبح تائين نه بلڪه جنت جي اندر به الله جي پاڪ قرآن جون تلاوتون هلنديون. ۽ انشاء الله الله توهان سان سڀني کي پنهنجي رحمت سان حضور جي شفاعت سان جنت نصيب ڪندو. صرف مشرڪ نه هجو مولانا مشرڪ نه هجو الله جو قسم. ڳالهه کي سمجهو. مڪي وارا چوندا حضور صادق به آ، امين به آ، سچار به آ، امانتدار به آ، ديانتدار به آ، جهيڙو ڇا تي ٿيو الله جا ٻانها؟ حضور فرمايو هن لات جو سجدو نه ڪيو، منات جو سجدو نه ڪيو، عزيٰ جو سجدو نه ڪيو، هبل جو سجدو نه ڪيو، هنن بتن جي عبادت نه ڪيو، بتن جي سامهون نه جهڪو. هيء پيشاني صرف ۽ صرف ڪائنات جي الله جي چوکٽ تي جهڪايو. جهيڙو ان ڳالهه تي ٿيو نه ابا ان ڳالهه تي ٿيو نه. هاڻي جيڪڏهن اسان به اهو ئي ڪم ڪيون، هو مشرڪ اسان موحد، ها سائين، او جهنمي اسان جنتي، ڳالهه کي سمجهو. الله جا مون کان نه پڇو، الله جي پاڪ قرآن کان پڇو. شرڪ ڇا آهي؟ بدعت ڇا آهي؟ اڄ ماڻهو پيرن جو سجدو ٿا ڪن، ڪنهن مولوي جو، ڪنهن ملا جو، ڪنهن ذاڪر جو، ڪنهن زوار جو. اڙي توجه ڪجانء، مان ساٿين کي چوندو آهيان، سڄي ڪائنات کي گڏ ڪر، منهنجي آقا جي شان جو مقابلو ڪونهي. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ سبحان الله چوندو مان اڳتي وڌان. اي منهنجو عقيدو ايمان، علماء حق علماء ديوبند جو عقيدو ايمان. دنيا جي عالمن کي گڏ ڪر، دنيا جي طالبن کي گڏ ڪر، دنيا جي مفسرن کي گڏ ڪر، دنيا جي محدثن کي گڏ ڪر، دنيا جي سائنسدانن کي گڏ ڪر، دنيا جي سياستدانن کي گڏ ڪر، هڪ ولي جو شان مٿي آ، دنيا جي ولين کي گڏ ڪر، هڪ غوث جو شان مٿي آ، دنيا جي غوثن کي گڏ ڪر، هڪ قطب جو شان مٿي آ، دنيا جي قطبن کي گڏ ڪر، هڪ ابدال جو شان مٿي آ، دنيا جي ابدالن کي گڏ ڪر، هڪ تبع تابعي جو شان مٿي آ، دنيا جي تبع تابعين کي گڏ ڪر، هڪ تابعي جو شان مٿي آ، دنيا جي تابعين کي گڏ ڪر، منهنجي آقا جي هڪڙي صحابي جو شان مٿي آ. رب محمد جو قسم منهنجي آقا جي سمورن صحابين کي گڏ ڪر، الله جي هڪڙي نبي جو شان مٿي آ. او محمد فائق آج پاڻي جا غيور مسلمانو، هي عقيدو پنهنجي دل جي پريء تي لکجو، منهنجو عقيدو، علماء حق علماء ديوبند جو عقيدو، دنيا جي عالمن کي گڏ ڪر، طالبن کي گڏ ڪر، مفسرن کي گڏ ڪر، محدثن کي گڏ ڪر، سائنسدانن کي گڏ ڪر، سياستدانن کي گڏ ڪر، ولين، غوثن، قطبن، ابدالن کي گڏ ڪر، تبع تابعين ۽ تابعين کي گڏ ڪر، حضور جي سوا لک صحابه کي گڏ ڪر، الله جي سمورن نبين کي گڏ ڪر، حضرت آدم صفي الله کي وٺي آ، حضرت نوح نجي الله کي وٺي آ، حضرت ابراهيم خليل الله کي وٺي آ، حضرت اسماعيل ذبيح الله کي وٺي آ، حضرت يوسف صديق الله کي وٺي آ، حضرت دائود خليفة الله کي وٺي آ، حضرت موسيٰ ڪليم الله کي وٺي آ، حضرت عيسيٰ روح الله کي وٺي آ، نوري مخلوق کي وٺي آ، ناري مخلوق کي وٺي آ، حيوانات کي وٺي آ، نباتات کي وٺي آ، جمادات کي وٺي آ، فرشي مخلوق کي وٺي آ، عرشي مخلوق کي وٺي آ، خدا جي خلقيل سڄي خدائيء کي وٺي آ، رب محمد جو قسم مديني جي مير آمنه جي لال جو شان سڄي ڪائنات کان مٿي آ. جڏهن آقا جو شان سڄي ڪائنات کان مٿي آ، صحابي حضور جي خدمت ۾ آيو، يا رسول الله صلي الله عليه وسلم سائين منهنجي دل ٿي چئي ته مان توهان جو حقيقي سجدو الله جو آ، سائين دل ٿي چئي مان توهان جو تعظيمي سجدو ڪيان، تعظيمي، حضور فرمايو لا، نه نه نه، الله جا ٻانها سجدو هڪ جو ڪرڻو آ. ابا ڪنهن جو ڪرڻو آ؟ الله جو نالو ذرا محبت سان ڪنهن جو ڪرڻو آ؟ الله جو. ۽ حضور جي دعا نه ٻڌي اٿو؟ حضور رب کان دعا ڪهڙي گهري؟ اللهم لا تجعل قبري وثنا يعبد منهنجا الله سڄي زندگي مان محمد ڪريم پنهنجي امت کي تنهنجو در ڏيکاريو، تنهنجو گهر ڏيکاريو، تنهنجو سجدو سيکاريو. منهنجا رب ائين نه ٿئي ته مان محمد ڪريم جي وصال کان پوء هي دنيا وارا مان محمد رسول الله جي قبر تي اچي ڪري منهنجي قبر جو سجدو ڪن. منهنجا الله مان محمد ڪريم ان ڳالهه کي به برداشت نه ڪري سگهندومانء. منهنجا الله مان محمد ڪريم جي قبر جي به تو الله کي پارت آ. 1400 سال گذري ويا آهن اڄ تائين ڪنهن کي جهڪڻ جي اجازت ناهي. مان ساٿين کي چوندو آهيان اهو انسانن جو پهرو ناهي ڄڻ فرشتن جو پهرو آهي، الله پاڻ پنهنجي محبوب جي قبر جي حفاظت ٿو ڪري. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ جڏهن ويندؤ مديني انشاء الله ڏسندؤ. ساٿي چوندا آهن سائين هي وهابين جو قبضو آهي، مان چيم وهابي ڀلا الله کان زور ٿي ويا ڇا نعوذ بالله. هي الله جي حفاظت آ، الله جا ٻانهو الله جي حفاظت حضور جي دعا جي برڪت آ. رب توهان سڀني کي پنهنجي محبوب جو روضو ڏيکاريندو. ته حضور جي روضي تي وڃي درود و سلام پڙهندؤ. اوهان چئو نه انشاء الله آمين چئو الله توهان کي موڪليندو. پوء ڏسندؤ ڏسو لائين ۾ بيٺا آهن. هر ڪو اچي درود و سلام عقيدت احترام سان پڙهندو هلندو وڃي پڙهندو هلندو وڃي جيڪڏهن ڪو جهڪڻ جي ڪوشش ڪندو نه ٺڪا ٿي ويندو. مدينو مدينو آ مڪو مڪو آ پنهنجو ملڪ ڀلو مڪو مڪو آ مدينو مدينو آ ان جو مقابلو ڪونهي. جنت هن دنيا ۾ هڪڙي آ. ما بين بيتي و منبري روضة من رياض الجنة چئو ته مديني جو مير سچو آ. چئو آمنه جو لال. ڳالهايو آمنه جو لال سچو آ. حضور فرمايو مان محمد ڪريم جي منبر کان وٺي ڪري مان محمد ڪريم جي روضي تائين جيڪو ٽڪڙو آ اهو جنت جي باغن مان هڪ باغ آ. ۽ توکي جنت ڏسڻي آ ته توکي مديني وڃڻو پوندو. ها پوء جنهن شهر ۾ جنت. جنهن شهر ۾ جنت ۾ داخلا ڏيندڙن جي شفاعت ڪرڻ وارو، پوء ان ڌرتيء جو ان جنت جو ڪير مقابلو ڪندو الله جا باندا. هتان درود و سلام پڙهون ٿا ضرور پڙهون ٿا پر اتي پڙهڻ جو وري مزو ئي پنهنجو آهي. الله جو قسم پوء مان هيئن چوان. مديني ڪي در و ديوار اور بازار اڇي هين گلون ڪا تو هي ڪيا ڪهنا وهان ڪي خار اڇي هين. ميري آقا ڪي سب ساٿي تو اڇي هين مگر ان ۾ ميري آقا ڪي سب ساٿي تو اڇي هين مگر ان ۾ سلائي هين جو قدمون ۾ سلائي هين جو روضي ۾ سلائي هين جو پهلو ۾ وو دونو يار اڇي هين سلائي هين جو روضي ۾ وو دونو يار اڇي هين مديني ڪي در و ديوار اور بازار اڇي هين گلون ڪا تو هي ڪيا ڪهنا وهان ڪي خار اڇي هين ميري آقا ڪي روضي پر کڙي هين جتني چوڪيدار. ميري آقا ڪي روضي پر کڙي هين جتني چوڪيدار تمهاري بادشاهون سي تمهاري بادشاهون سي تمهاري بادشاهون سي وو چوڪيدار اڇي هين. تمهاري بادشاهون سي وو چوڪيدار اڇي هين مديني ڪي در و ديوار اور بازار اڇي هين گلون ڪا تو هي ڪيا ڪهنا وهان ڪي خار اڇي هين وهان هر چيز اڇي هي زماني ڀر ڪي چيزون سي. مديني جي هوا اسان جي هوا کان ڀلي. مديني جي مٽي اسان جي مٽيء کان ڀلي. الله اڪبر مديني جا قبرستان اسان جي قبرستانن کان ڀلا. آهي ڪو سبحان الله چوڻ وارو. مديني جي کارڪ عجوا دنيا جي کارڪن کان ڀلي. آهي ڪو سبحان الله چوڻ وارو. شاعر چئي ٿو وهان هر چيز اڇي هي. زماني ڀر ڪي چيزون سي وهان هر چيز اڇي هي زماني ڀر ڪي چيزون سي تمهاري اڇي اڇون سي تمهاري اڇي اڇون سي تمهاري اڇي اڇون سي وهان بيمار اڇي هي. मारे अच्छे अच्छों से वहाँ भी मारे अच्छे हैं मदीने के दरो दीवार और बाजार अच्छे हैं गुलों का तो है क्या कहना वहाँ के खार अच्छे हैं। चओ सल्लल्लाहु, मोहब्बत सां चओ सल्लल्लाहु अलैहि वसल्लम। मजम चार अल्लाह जा नबी किताबनि वारा, हुज़ूर जा चार सहाबा ख़िलाफ़त वारा। सुणो अबू बकर सिद्दीक, सुणो उमर फारूक, सुणो उस्मान ज़िन्नूरैन ऐं असांजो मुर्शिद अली। अल्लाह जे समूरनि नबियनि खे गॾा इन्हनि चइनि जो मुक़ाबिलो कोन्हे। मां हीअं चवंदो आहियां, 1.25 लख नबियनि जे उम्मतुनि खे गॾा इन्हनि चइनि जो मुक़ाबिलो कोन्हे। पोइ वरी इन्हनि चइनि किताबनि वारनि नबियनि मां हिकु नबी जेको काइनात जो सरदार बणियो, ज़मीननि जो बि नबी त आसमाननि जो बि नबी, फर्शनि जो नबी बि त काइनात जे अल्लाह जे अर्श जो बि नबी आहे। को सुभान अल्लाह चवण वारो? पोइ मेराज वारी रात ते नज़र कर, जॾहिं मुंहिंजो आका मेराज वारी रात अल्लाह जे अर्श ते आयो, मुंहिंजे आका जे पेरनि मुबारकनि में नालैन मुबारक पातल हा, चप्पल मुबारक पातल हुई। मुंहिंजे आका जे दिलि में ख़्याल आयो, अल्लाह जो अर्श आ, केॾो वॾो बुलंद मक़ाम आ, अल्लाह जो अर्श वॾे शान वारो आ, वॾे मान वारो आ, वॾे मर्तबे वारो आ, वॾी फ़ज़ीलत वारो आ। मुंहिंजे आका जे दिलि में ख़्याल आयो, मुक़द्दस जॻह आ, मुक़द्दस मक़ाम आ, पंहिंजी चप्पल खे लायां। अल्लाहु अकबर, तवज्जो कजो। जॾहिं मिठड़े मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम पंहिंजा नाले मुबारक लाहिण जी कोशिश कई, काइनात जे रब फरमायो, ओ मुंहिंजा महबूब, तोखे चप्पल लाहिण जी बि इजाज़त नाहे, चप्पल समेत मां अल्लाह जे अर्श ते हलियो। मां पंहिंजे ज़ौक़ में हीअं चवंदो आहियां, ॼण आका अल्लाह जे बारगाह में अर्ज़ कयो, ओ मुंहिंजा करीम मौला, तो मां मुहम्मद करीम खे यतीमनि जो यार बणायो, मिसकीननि जो मददगार बणायो, ओ मुंहिंजा अल्लाह, ग़रीबनि जो ग़मख़ार बणायो, ओ मुंहिंजा अल्लाह, तो मां यतीम जे मथे ते ख़त्मे नबुव्वत जो ताज सजायो, ओ मुंहिंजा अल्लाह, तो मूंखे इमामुल अंबिया बणायो, ख़ातमुल अंबिया बणायो, शाफ़िए रोज़े जज़ा बणायो, ख़ातमुर रुसुल बणायो, साक़िए कौसर बणायो, ओ मुंहिंजा अल्लाह, मूसा कलीमुल्लाह धरतीअ ते, फर्श ते, जबल ते, तूर सीना ते तोसां हम कलाम थियण आयो। तूं मूसा खे फरमायो, ओ मूसा, पंहिंजी चप्पल खे ला, इहा मुक़द्दस वादी आ, मुक़द्दस जॻह आ। ओ मुंहिंजा अल्लाह, ओ मुंहिंजा अल्लाह, हो फर्श हो, हे तुंहिंजो अर्श आ, हूअ ज़मीन हुई, हे आसमान आ। ओ मुंहिंजा अल्लाह, अॼु मां मुहम्मद करीम खे हेॾो एज़ाज़ बख़्शो अथई, हेॾी इज़त ॾिनी अथई, हेॾो इकराम कयो अथई। ओ मुंहिंजा अल्लाह, अदब जे लिहाज़ तां चप्पल लाहिण जी कोशिश कई आ, चप्पल लाहिण जी बि इजाज़त नाहे। ॼण रब फरमायो, ओ मुंहिंजा महबूब, मां अल्लाह सॼी काइनात खे तुंहिंजे करे ख़लकियो आ। ओ मुंहिंजा महबूब, इहा चप्पल पाए मां अल्लाह जे अर्श ते अच, तां त तुंहिंजे चप्पल जी मिटी मां अल्लाह जे अर्श खे लॻे त मां अल्लाह जे अर्श जो शान बि वधी वञे। नारे तकबीर, शान मुस्तफ़ा, अज़मत मुस्तफ़ा, ताजदार ख़त्म नबूवत, जमीयत उलमा इस्लाम। अल्लाहु अकबर कबीरा। अल्लाह पंहिंजे महबूब खे वॾो मक़ाम अता कयो, जाते असांजी सोच बि मौलाना नथी पहुची सघे। असांजी सोच महदूद आहे, हुज़ूर जो मक़ाम लामहदूद आहे। ॻाल्हि आहे सही सीधी, ॻाल्हि खे सम्झिजांइ। पोइ चइनि किताबनि वारनि नबियनि मां हिकिड़ो नबी सॼी काइनात जो सरदार, तवजो आहे, ऐं चइनि हुज़ूर जे ख़लीफ़नि मां हिकिड़ो ख़लीफ़ो जनाब अबू बकर सिद्दीक, सॼी दुनिया जे नबियनि जे उम्मतुनि जो सरदार। अल्लाह। رب ٿو فرمائي محمد رسول الله، محمد مان الله جو رسول آهيان. والذين معه جيڪي ان سان گڏ هن. توجه آهي؟ تازو جماعت الثاني به گذريو آهي. ڪاش هجان ته وري ان عنوان تي گفتگو ٿئي ها، بهرحال وقت ڪونهي پر ائين جهلڪي ڏيان ٿو وري توجه ڪجانء. والذين معه رب ٿو فرمائي جيڪي ان سان گڏ هن. مفسرين ڪرام هيء ڳالهه به لکي آهي ته والذين معه مان مراد جناب ابوبڪر صديق آهي. ڇو ته حضرت ابوبڪر صديق منهنجي آقا سان هيئن گڏ هو. سائين مڪي ۾ سهڻو ابوبڪر مڪي ۾، سائين مديني ۾ سهڻو ابوبڪر مديني ۾، سائين سفر ۾ سهڻو ابوبڪر سفر ۾، سائين حضر ۾ سهڻو ابوبڪر حضر ۾، سائين مسجد ۾ سهڻو ابوبڪر صديق مسجد ۾، سائين بدر ۾ سهڻو ابوبڪر صديق بدر ۾، سائين احد ۾ سهڻو ابوبڪر صديق احد ۾، سائين خندق ۾ سهڻو ابوبڪر صديق خندق ۾، آقا خيبر ۾ ابوبڪر صديق خيبر ۾، آقا تبوڪ ۾ ابوبڪر صديق تبوڪ ۾، آقا حنين ۾ ابوبڪر صديق حنين ۾. او محمد فائق آجپاڻي جا غيور مسلمانو! جملي کي ضايع نه ڪجو، ٻنهي جهانن جو سردار روضه اطهر ۾ جناب ابوبڪر صديق به روضه اطهر ۾. اهڙا وفادار ڪڏهن ايندا؟ الله جو قسم نه ايندا، نه ايندا، نه ايندا. پنهنجي عاقبت کي تباهه نه ڪيو، برباد نه ڪيو حضور. هيڏانهن سهڻو ابوبڪر هڪ پاسي منهنجي آقا جي، ٻئي پاسي کان سهڻو عمر مديني جي مير ٻنهي جا هٿ پڪتا. آقا فرمايو، هاڪذا نبعث يوم القيامة، هاڪذا نبعث يوم القيامة، هاڪذا نبعث يوم القيامة، او ڪما قال النبي صلي الله عليه وسلم. مديني جي مير فرمايو، دنيا وارو ٻڌو، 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 قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم ان حال ۾ اٿندم، منهنجي سڄي منهنجو ابوبڪر هوندو، منهنجي کٻي منهنجو عمر هوندو. بزرگن واهه جو نقطو لکيو آهي، چي حضرت ابوبڪر آقا سان ايڏي وفا ڪئي، شناس مزاج نبوت هو، حضور کي سمجهندو هو ته سائين جن ڇا ٿا چاهين. حضور کي سمجهندو هو ته آقا ڇا ٿا چاهين. صحابه ويٺا، وري توجه ڪندي سائين جن فرمايو، ملڻ ۾ ٿورو فاصلو رکندا ڪيو ته جيئن محبت وڌي. سمجهو ٿا ڳالهه؟ صحابه کي حضور فرمايو، ملڻ ۾ ٿورو فاصلو رکندا ڪيو محبت وڌي. الله اڪبر، سهڻو ابوبڪر صديق به ويٺو هو. تڏهن آقا جا هي لفظ ٻڌئين. سائين جن ظهر جي نماز پڙهائي. جيئن ئي نماز ختم ٿي سهڻو ابوبڪر اٿي هليو ويو سائين جن سان نه مليو. سائين جن نماز پڙهائي پڇيو ته منهنجو ابوبڪر ڪاٿي آهي؟ سائين ابوبڪر ته هليو ويو نماز تي آيو؟ ها آقا نماز ۾ هيو هليو ويو. ٺيڪ. عصر جي نماز ٿي، سائين جن نماز پڙهائي، سائين جن سلام ڦيرايو، سهڻو ابوبڪر فوراً نماز پڙهي هليو ويو. سائين جن فارغ ٿيا پڇيو منهنجو ابوبڪر ڪاٿي آهي؟ سائين ابوبڪر ته هليو ويو، نماز ۾ آيو؟ ها سائين نماز ۾ آيو. مغرب جو ٽيم ٿيو، سائين جن مغرب جي نماز پڙهائي، سائين جن نماز پوري ڪئي، سهڻو ابوبڪر اٿي هليو ويو. سائين جن نماز کان فارغ ٿيا چيو منهنجو ابوبڪر ڪاٿي آهي؟ سائين هليو ويو. نماز ۾ هو، آقا نماز ۾ هو. الله اڪبر ڪبيرا، صحابه ڀڳا، سهڻي ابوبڪر صديق جي دروازي تي، ابوبڪر سائين جن ظهر ۾ تو جو پڇيو، عصر ۾ تو جو پڇيو، مغرب ۾ تو جو پڇيو. جيئن سهڻي ابوبڪر ٻڌو ته پيرين اگهاڙي منهنجي آقا جي خدمت ۾ آيو. فداک ابي و امي يا رسول الله لبيک و سعديک يا رسول الله صلي الله عليه وسلم سائين مان حاضر آهيان تان ياد ڪيو. سائين بابو ظهر ۾ نه ملين عصر ۾ نه ملين مغرب ۾ نه ملين خير ته آهي. چي سائين توهان حڪم فرمايو نه ملاقات ۾ ٿورو فاصلو رکو تان ته محبت وڌي. سائين مان توهان جي ان ڳالهه تي عمل ٿو ڪيان. چي ابوبڪر مان ابوبڪر ابوبڪر مان محمد ڪريم تنهنجي لاء نه چيو هو ٻين جي لاء چيو هو. ابوبڪر تنهنجي لاء اهو حڪم ناهي، تون منهنجي اکين جي سامهون هوندو آن ته مان محمد ڪريم کي به سڪون ملندو آ. الله اڪبر ڪبير ابو مان هيئن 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 چوان. ابوبڪر صديق ڪي اقوال سي ڦول بنتي هين اور ان ڪي نقش قدم سي اصول بنتي هين. اڄ آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ ابو بڪر صديق ڪي اقوال سي ڦول بنتي هين اور ان ڪي نقش قدم سي اصول بنتي هين اري غافل مجھ سي ابو بڪر صديق ڪي شان نه پوڇ جن ڪي گهر سي دولها خود رسول بنتي هين. الله اڪبر بزرگن ڪتابن ۾ لکيو آ سهڻي ابوبڪر منهنجي آقا سان اهڙي وفا ڪئي اهڙي وفا ڪئي جو رب فرمايو ابوبڪر منهنجي آقا سان واهه جي وفاداري ڪئي ڄڻي مان الله توکي اهڙو اعزاز ڏيندم مان الله توکي اهڙو اعزاز ڏيندم جو ابوبڪر دنيا ياد رکندي. هڪ، الله سهڻي ابوبڪر کي پنهنجي محبوب سان گڏ سمهاري ڇڏيو. هاڻي ڳالهه سمجهجانء، هيء پهرين پهرين آقا جي قبر مبارڪ آ. سائين جن جي سيني اٿر وٽ سهڻي ابوبڪر صديق جو چهرو مبارڪ آ. وري سهڻي ابوبڪر صديق جي چهري سيني مبارڪ وٽ سهڻي عمر فاروق جو چهرو مبارڪ آ. هاڻي هڪڙي جڳهه خالي پئي آ، جاتي آخري وقت ۾ حضرت عيسيٰ روح الله دفن ٿيندو. ڳالهه سمجهو ٿا؟ جهڙو رب سهڻي ابوبڪر ۽ سهڻي عمر کي هيئن فرمايو، ابوبڪر، عمر، مان الله توهان منهنجي محبوب جي واهه جي پهريداري ڪئي، هاڻي مان الله توهان جي چوڌاري اهڙو پهرو رکيو آ جو توهان جي اڳيان به مان الله جو نبي هوندو، توهان جي پويان به مان الله جو نبي هوندو. ابوبڪر عمر جڏهن قيامت جي ڏينهن اٿندؤ ته توهان جي اڳيان به مان الله جو نبي هوندو ته توهان جي پويان به مان الله جو نبي هوندو. بزرگن لکيو آهي والذين معه مان مراد سهڻو ابوبڪر صديق، اشداء علي الڪفار مان مراد سهڻو عمر فاروق. سهڻي عمر فاروق جي جلالي جو مقابلو ڪونهي مولانا. جنهن رستي کان گذرندو هو شيطان به رستو ڇڏي ڀڄي ويندو هو. مان سهڻي عمر جي ڪهڙي جلالي ڳالهه ٻڌايان، حڪومت وري اهڙي هئي جو ماشاء الله سبحان الله الله اڪبر. سهڻي عمر اعلان ڪيو ته منهنجي خلافت جي اندر حڪومت جي اندر ڪائي عورت سينگار ڪري، هار والا سون پائي، پئسا کڻي ڪري اڪيلي ڪنهن سواريء تي سوار ٿي نڪري، ڪنهن ماء جي پٽ ۾ طاقت ناهي جو ان عورت جو رستو روڪي. هڪڙي امڙ وڃي پئي گهوڙي تي سوار هئي. وڃي پئي ته ڪنهن لغام ۾ هٿ وڌوس. لغام کي پڪتائينس چي، ڪير آ مائي ڪاڏي ٿي وڃين؟ ان وقت جون مايون به ته مايون هيون. صحابه صحابه ها ته صحابياڻيون به ته صحابياڻيون هيون. لغام ڪاڏي ٿي وڃي مائي ڪير آن ڪڏهن آئي آن؟ ته مائي چوڻ لڳس منهنجي گهوڙي جي لغام ۾ تو هٿ وڌو آ يا ته عمر اڄ مري ويو آ يا تون پاڻ عمر آن. يا ته عمر ويو يا تون پاڻ عمر آن. سهڻي عمر گهوڙي مان هٿ ڪڍيو چي امان مان پاڻ عمر آهان. والذين معه اشداء علي الڪفار مان مراد سهڻو عمر رحماء بينهم پاڻ ۾ رحم دل هن بزرگن لکيو ان رحماء بينهم مان مراد سهڻو عثمان ذوالنورين آ. اهڙو رحم دل هو اهڙو رحم دل جو مديني جي سرزمين آ منافقن گهيري کي تنگ ڪيو سهڻي علي چيو عثمان اجازت ڏي ته تلوار کڻان. ۽ سهڻي علي جي تلوار اٿي پئي ها نه، الله جو قسم ڪنهن ماء جي پٽ کي طاقت نه هئي منهنجي مرشد علي جي ترار جي وار کي روڪي سگهي. عثمان اجازت ڏي ترار کڻان، کڻان. الله اڪبر چيسو علي منهنجي محبوب جو شهر آ. مان نه ٿو چاهيان ته منهنجي محبوب جي شهر ۾ خون وهي، مان عثمان نه ٿو چاهيان، علي اجازت ناهي تان پڙهو ڪتابن کي وڃي ٻين کان پڇو. سهڻي عثمان ذوالنورين جي دروازي تي چوڪي ڏيڻ وارا سهڻي علي جا ٻئي شهزادا جنت جي جوانن جا سردار سهڻو حسن ۽ سهڻو حسين ها. جڏهن منافقن تير هلايو، حضرت حسن کي ٻانهن ۾ تير به لڳو آ، زخمي ٿيو آ، پر منافقن کي دروازي مان وڃڻ نه ڇڏيائين، پويان ڀتيون ٽپي ڪري حضرت عثمان جي گهر ۾ داخل ٿيا. الله اڪبر! حضرت عثمان شهادت جو جام پيتو، پر پنهنجي محبوب جي ڌرتيء کي خون سان ڳاڙهو نه ڪيائين. ايڏو رحم رحماء بينهم تراهم رڪعا سجدا، توهان انهن کي ڏسندؤ توهان کي رڪوع ۽ سجدي ۾ نظر ايندا. بزرگن لکيو آهي ان مان مراد مرشد علي آهي. سهڻو علي واهه جو عبادت گذار هو، واهه جو متقي ۽ پرهيزگار هو، الله جو قسم. ڪهڙي ڳالهه بيان ڪري ڪهڙي ڳالهه بيان ڪجي، بهرحال ماري توجه ڪجانء. سهڻو علي. يبتغون فضلا من الله ورضوانا، بزرگن لکيو آهي ته ان مان مراد حضور جا سوا لک صحابي آهن. مولانا حضور جا سوا لک صحابه وڏي شان وارا آهن. مان جي ڳالهه ڪيم، رب فرمايو رضي الله عنهم ورضوا عنه، منهنجا محبوب مان الله هنن کان راضي ٿي ويم. ڀوتار ٿو چئي ته مان هن کان راضي هان. تون هن ڏي ميري اک کڻي ڏسين نه ٿو، ڀوتار جي موچڙن جو خوف آ، جن جي لاء رب ٿو چئي ته مان الله هنن کان راضي هان. انهن کي ڳالهائين ٿو، بڪواس ٿو ڪرين، غليظ ۽ گندي زبان استعمال ٿو ڪرين. توکي ڀوتار جو خوف آهي، ان ڀوتار کي پيدا ڪرڻ واري ڪائنات جي الله جو توکي خوف ڪونهي. جنهن کان رب ٿو چئي ته مان الله هنن کان راضي ٿي ويم. ۽ جناب امير معاويه رجب جو مهينو آ. ڇا ٿي چوندا آهن حضرت امير معاويه جي لاء ڪا قرآن ۾ آيت ئي ڪونهي، مان چيم قرآن پڙهه ته توکي خبر پئي. چند حضور جا صحابه ها جيڪي قرآن جي وحي لکندا ها حضور جي حڪم سان. انهن مان هڪڙو خوش نصيب جناب امير معاويه هو. رب ٿو فرمائي بأيدي سفره ڪرام برره، رب ٿو فرمائي قرآن، توجه آهي نه هي ترجمو گهر ڏسجانء، رب ٿو فرمائي بأيدي سفره، جيڪو قرآن آ نه رب ٿو فرمائي اهو محفوظ هٿن ۾ آ، ڪرام برره، اهي قرآن کي لکڻ وارا وڏا پاڪ باز هن. وڏا طهارت وارا هن، الله جا پيارا ٻانها هن. حضور دعا حضور فرمايو انا مدينة العلم وعلي بابها، مان محمد ڪريم علم جو شهر هان، علي ان شهر جو دروازو آ. ان حديث کي مڃي ٿو ته هن حديث کي ڇو نٿو مڃي؟ حضور فرمايو اللهم علم معاوية الڪتاب والحڪتاب معاوية الڪتاب والحساب وقه العذاب، حضور فرمايو منهنجا الله منهنجي معاويه کي قرآن جو علم عطا ڪجانء، منهنجا الله منهنجي معاويه کي حساب جو علم عطا ڪجانء، وقه العذاب، ۽ منهنجا الله منهنجي معاويه کي جهنم جي باهه کان محفوظ رکجانء. هن حديث کي مڃين ٿو، هن کي ڇو نٿو مڃين؟ بابا واري توجه، آخري ڳالهه واري توجه ڪر. حضور جي حديث مڃي ٿو، انا مدينة العلم وعلي بابها، ته هي حديث ڇو نٿو مڃي؟ مديني جي مير فرمايو، اللهم اجعله هاديا مهديا واهد به، منهنجا الله منهنجي معاويه کي هدايت وارو بڻائجانء ۽ هن جي ذريعي انسانن کي هدايت ڏجانء. هن کي مڃي ٿو، هن کي مڃي. دوغلاپن نه ڪر. حضور جا سمورا صحابه وڏي شان وارا آهن، الله جو قسم وڏي مان وارا آهن، وڏي مرتبي وارا آهن، وڏي فضيلت وارا آهن. اڄ هن عظيم الشان اجتماع ۾ ڪو آهي، اڄ مون سان واعدو ڪيو ته انشاء الله اڄ کان پوء اسان حضور سان به محبت ڪنداسين ته مديني جي مير جي ڪري مديني جي مير جي صحابه سان به محبت ڪنداسين. ابا محبت ڪبي انشاء الله، سمورن صحابه سان پيار ڪبو انشاء الله. مان دعا ٿو ڪيان پروردگار توهان اسان سڀني کي انهن تمام ڳالهين جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. الله تبارڪ و تعالي توهان اسان سڀني کي پنهنجي محبوب جي حڪمن جي مطابق ۽ صحابه جي نقش قدم تي زندگي گذارڻ جي توفيق نصيب فرمائي. الله تبارڪ و تعالي توهان اسان سڀني کي قرآن پاڪ پڙهڻ، قرآن پاڪ سمجهڻ، قرآن پاڪ جي حڪمن جي مطابق پنهنجي زندگي گذارڻ جي توفيق نصيب فرمائي. مان جيڪو چيم الله تبارڪ و تعالي منظور و مقبول فرمائي. زندگي باقي، ملاقات باقي. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين.